بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تسی ویکھ رہے ہو میرا پاکستان یوٹیوب چینل تے میں تہاڈا میزبان کیسر محمود. سب تو پہلے میرا پاکستان یوٹیوب چینل نو سبسکرائب کر دو تے نال جڑا بیل آئیکان دا بٹن ہے انہوں بھی کلک کر دو تاکہ میں جڑی بھی ویڈیو اپلوڈ کراں ان دا نوٹیفکیشن تہاڈے موبائل وچ تہاڈے کول پہنچ سکے. تے اج دی جڑی ویڈیو ہے یہ بالکل پنجابی وچ ہے. تو اتنے میں ایک اور بھی گل مینشن کرنا چاہوں گا, جتنے بھی منو میرے فیس بک تے میرے دوست ہے ویڈیو ویکھ رہے ہیں تو اس ویڈیو دے اتنے ڈسکرپشن تے میں لنک دیتی ہے تو تسی لنک تے کلک کر کے تے چینل ہے جڑا یوٹیوب تے میرا میرا پاکستان تے انہوں بھی ضرور سبسکرائب کر دو. بڑی مہربانی, شکریہ. اج دی ویڈیو ٹوٹل پنجابی وچ ہے. اودی وجہ یہ وے کہ میرے پنڈ کرنانے دا ایک سوشل مسئلہ ہے تے اودے وال میں دھیان کروانا چاہنا. اپنے پنڈ دے جڑے رہن والے نے پنڈ دے باسی کرنانے والے انہاں آگے مسئلہ رکھنا چاہنا. تو اس گلے کر کے یہ ٹوٹل پنجابی چوی دی ویڈیو تے میں گزارش کراں دا اے تسی ویڈیو اینڈ تک ویکھو تے تہانوں پتہ لگ جائے گا کہ کرنانے ساڈے دا وی ایک اور مسئلہ ہے. بڑے زیادہ مسئلے نے کرنانے دے, لیکن اے وی ایک خاص مسئلہ ہے. اے جڑیاں سکرین تے تہانوں فوٹوواں نظر آ رہی ہیں اے اسے رستے دیاں فوٹوواں نے. اے جڑا ہسپتال نوں رستہ جاندا ہے وہ جڑا میرے والا محلہ ہے تے اوتھوں جڑا راہ نکل کے جڑی مسجد ہے شاید اس محلے دے اینڈ تے اوتھوں تک گلی پکی ہے, اٹاں لگیاں نے تے اگوں راہ بڑا خراب آ. تہانوں فوٹوواں ساریاں نظر آ رہی ہیں کہ بارش ہو جاوے تے کتنا زیادہ اتھے چکڑ ہو جاندا ہے. کوئی موٹر سائیکل تے پیدل اتھے لنگنا بہت مشکل ہو جاندا ہے. مریض اتھے کس طرح لنگنے نے, عملے والے نہیں جا سکتے اتھے, کام نہیں کر سکتے تے مریضاں نے اتھے جا کے دوائی کتھوں لینی ہے. تے اے ساڈے پنڈ ایک ہسپتال ہے, ساڈے واسطے فخر ہے جس پنڈ وچ ہسپتال ہوئے پاکستان سرکاری. تے ظاہری گل ہے اس پنڈ دا فخر ہوندا ہے تے سانوں اس چیز دا فخر ہے کہ ساڈے کرنانے پنڈ وچ ہسپتال ہے وے. تے جڑی آلے دوالے والے پنڈ نے یا کرنانا پنڈ ہے یہدے تے فائدہ اٹھاندا پیا دیاں سہولتاں تے فری دوائی لبدی ہے, میڈیکل اتھے ٹریٹمنٹ مہیا کردے نے جڑے ساڈے اتھے سٹاف ہے میڈیکل. تے یہ بڑی پریشان کن گل ہے کہ کتنا زیادہ اتھے چکڑ نظر آ رہا ہے, چاہے کرنانے دے بندے آن یا باہر دے بندے جڑے دوائی لین آمدے نے یا جڑا عملہ آمدا ہے, انہاں نوں شدید مشکلات پیش آمدیاں نے ہسپتال تک پہنچن واسطے. تے میں اپنے پنڈ اگے پرزور اپیل کراں دا, گزارش کراں دا کہ یہ ایک ایڈا کو وڈا مثلا پروجیکٹ والا کام نہیں ہے, چھوٹا جا پایا, اتنا کوئی زیادہ چوڑا نہیں ہے تے لمبائی بھی دی اتنی کوئی زیادہ نہیں ہے. تے اس مسئلے وال دھیان دینا چاہیے. کرنانے وچ اگے بڑیاں مثالاں موجود نے اپنی مدد آپ دے تحت. میری سب تو پہلے پنڈ والے اگے گزارش ہے کہ جنہاں نے تہاڈے کو ووٹ لے نے, پاویں وہ ایم پی اے وے تے پاویں ایم این اے وے, وہ حق بنتا ہے کہ جڑے جتھوں ووٹ لے آن اتنے انہوں کے جڑا نا انفراسٹرکچر کے حوالے کام ضرور کرنا. تو سب تو پہلے سانوں ایم این اے ایم پی اے کو جانا چاہیے تو انہیں اگے اپیل کرنی چاہیے کہ برائے مہربانی ہے جڑا مسئلہ ہے ساڈا انہوں حل کرو. جی اگر وہ نہیں کرتے ہے, فور ایگزامپل اگر وہ نہیں کرتے, وہ جواب دیندے نے جو بھی وہ بہانہ لاندے نے جس طرح سیاسی اگے لاندے نے, سانوں اس پنڈ اپنے نوں ایڈا وڈا ماشاء اللہ پنڈ ہے بڑیاں مسالہ موجود نے اپنی مدد آپ دے تحت سانوں یہ کام کرنا چاہیے. میں اتھے جے گلی دی مثال دواں, بڑا وڈا کرنانے دا مسئلہ ہا, پورا گند کرنانے دا اس گلی دی وجہ تے نکل گیا. بھائی رضوان نوں میں سلام پیش کرنا. بھائی رضوان بلوٹ نے 50 لاکھ روپیہ اپنی جیب وچ لا کے تے او کرنانے دی جڑی مین گلی ہے او بنائی ہے. اودے وی حالات انجے دے اتھوں تے لنگنا محال ہو جاندا جس وقت بارش ہوئے تے سارے پنڈ نوں پتہ دسن دی لوڑ کوئی. اودے بعد جڑا پلوٹاں والا محلہ ہے وہ ایک مثالی محلہ ہے ساڈے پنڈ دا, وہ بھی دوستاں نے اپنی مدد آپ دے تحت وہ کام کیتا ہے. تے اتھے انہوں نے آکھیا ہے کہ انج سیاسی بے شک ایتھے ہاں لیکن ووٹ منگن واسطے ساڈے محلے وچ نہ آن, کیوں اسی اپنی مدد دے آپ تحت لکھاں دا کام اتھے کیتا ہے. تے بڑا مثالی محلہ ہے, میں اودی ویڈیو وی چاڑی ہے, میں خود وی ویکھ کے آیا ہاں, بڑا زبردست انہوں نے کام کیتا ہے. اُدے تو علاوہ کرونا وائرس واسطے کچھ دنوں وچ ساڈے پنڈ ماشاء اللہ لوکاں نے 10.5 تی زیادہ پیسے بھیجے نے, 10-10.5 لاکھ روپیہ بھیجے ہے جڑے مستحق بندے نے جنہ دا کاروبار روزگار بند ہو گیا تے وہ مستحق نے, تے انہاں دے راشن واسطے 10-10.5 لاکھ روپیہ کچھ دنوں وچ کرنانے دے بندیاں نے بھیجے ہے. تے اسیں الحمدللہ کام کر سکنے ہیں, ایسے فلائی کام جڑے ہوندے نے جڑے اپنی مدد آپ دے تحت کرن والے ہوندے نے وہ اسیں کر لینے ہیں. تے یہ جڑا پایا یہ شدید مشکلات پیش کر رہے ہیں, خاص کر جڑا عملہ ہسپتال دا, اُدھے تو علاوہ جڑے بندے دوائی لین جاندے نے, جڑا بیمار ہوندا ہے خدا نہ ہستا اگر کوئی بیمار ہوندا ہے تے اُدھی مجبوری ہے انہیں جانا ہی جانا ہے. جے اگر کوئی نہیں افورڈ کر سکتا ڈاکٹر دی فیس یا ڈاکٹر نو پیسے نہیں دے سکتا تے وہ اتھے جا کے اپنی دوائی لیندا ہے. تے بڑی وڈی سہولت ہے ساڈے پنڈ واسطے, آلے دوالے پنڈاں واسطے. تے میں پرزور اپیل کراں دا اپنے کرنانے اگے کہ اتنا زیادہ پروجیکٹ والا کام یہ نہیں ہے, اتھے سولنگ بھی لگ سکتا ہے اٹاں سٹا کے
ਅਤੇ ਇੱਟਾਂ ਦਾ ਪਾਇਆ ਬਣ ਸਕਦਾ, ਇਤਨਾ ਜ਼ਿਆਦਾ ਚੌੜਾ ਨਹੀਂ ਹੈ, ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਥੋੜ੍ਹਾ ਹੀ ਚੌੜਾ ਹੈ, ਅਤੇ ਇਤਨੇ ਜ਼ਿਆਦਾ ਲਾਗਤ ਵਾਲਾ ਕੰਮ ਨਹੀਂ ਹੈ, ਅਤੇ ਸਾਰਾ ਪਿੰਡ ਅਗਰ ਰਲ ਕੇ ਕਰੇ ਅਤੇ ਕਰ ਸਕਦਾ। ਕਬਰਸਤਾਨ ਵਿੱਚ ਮਿੱਟੀ ਸਟਾਨ ਵੱਲ ਰੁਝਾਨ ਹੋ ਗਿਆ, ਉਹ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਹੋਏ। ਉਹਦੇ ਬਾਅਦ ਮੇਨ ਗਲੀ ਬਣਾਈ ਭਾਈ ਰਿਜ਼ਵਾਨ ਨੇ, ਪਲੋਟਾਂ ਵਾਲੇ ਮਾਲੇ ਵਾਲੀ ਗਲੀ ਬਣੀ, ਉੱਥੇ ਹੋਰ ਖੰਭੇ ਲੱਗੇ, ਟਰਾਂਸਫਾਰਮ ਲੱਗਾ, ਬੜਾ ਕੰਮ ਹੋਇਆ, ਤਾਰਾਂ ਪਈਆਂ। ਉਹਦੇ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਕਰੋਨਾ ਵਾਇਰਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਦੇ ਕੰਮ ਬੰਦ ਹੋ ਗਏ ਨੇ ਅਤੇ ਕਰਨਾਣੇ ਬੇਰੁਜ਼ਗਾਰ ਬੰਦੇ ਹੋ ਗਏ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਮਦਦ ਮਦਾਦ ਵਾਸਤੇ 10-11 ਲੱਖ ਰੁਪਈਆ ਮੇਰੇ ਪਿੰਡ ਦੇ ਬੰਦੇ, ਸਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੇ ਭੇਜਿਆ। ਅਤੇ ਅਗਰ ਅਸੀਂ ਇੰਨੇ ਕੰਮ ਕਰ ਸਕਣੀ ਹਾਂ ਤਾਂ ਇਹ ਵੀ ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਸਾਡਾ ਲਾਗਤ ਵਾਲਾ ਕੰਮ ਹੈ, ਅਤੇ ਇਹ ਸਾਨੂੰ ਜ਼ਰੂਰ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਲਾਗਤ ਛੋਟੀ ਵਾਲਾ, ਲੇਕਿਨ ਮਸਲਾ ਬਹੁਤ ਵੱਡਾ, ਜਿਹੜਾ ਵੀ ਆਉਂਦਾ ਜਾਂਦਾ ਕਰਨਾਣੇ ਦੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕੋਸਦਾ ਹੋਣਾ ਕਿ ਇਹ ਯਾਰ ਹੈ ਰਸਤਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹਸਪਤਾਲ ਵਾਲਾ ਠੀਕ ਪੇ ਕਰਦੇ। ਅਤੇ ਮੇਰੀ ਸਾਰੇ ਪਿੰਡ ਵਾਲਿਆਂ ਅੱਗੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਬਰਾਏ ਮਿਹਰਬਾਨੀ ਇਸ ਵੀਡੀਓ ਨੂੰ ਜਿਤਨਾ ਹੋ ਸਕੇ ਸ਼ੇਅਰ ਕਰੋ, ਅਤੇ ਉਹਦੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਜਿਹੜੇ ਪਿੰਡ ਵਿੱਚ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਕਰਤਾ ਦਰਤਾ ਨੇ, ਜਿਹੜੇ ਵੱਡੇ ਵਡੇਰੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਇਸ ਮਾਮਲੇ ਵੱਲ ਜ਼ਰੂਰ ਗੌਰ ਕਰਨਾ, ਇਹਦੇ ਬਾਰੇ ਸੋਚਣਾ ਕਿ ਇਹਨੂੰ ਹੱਲ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਨਾ ਇਸ ਮਸਲੇ ਨੂੰ। ਸਿਆਸੀਆਂ ਬੰਦਿਆਂ ਕੋਲ ਜਾਣਿਆ ਜੀ, ਉਹ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਠੀਕ ਹੈ, ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਅਤੇ ਆਪਣੀ ਮਦਦ ਆਪ ਦੇ ਤਹਿਤ ਵਡੇਰੇ ਬੰਦੇ ਆਵਾਜ਼ ਮਾਰਨ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜਿਹੜੇ ਓਵਰਸੀਜ਼ ਪਾਕਿਸਤਾਨੀ ਨੇ ਉਹ ਜਿਸ ਹੱਦ ਤੱਕ ਹੋ ਸਕੇ ਮਦਦ ਕਰਨ ਦੇ, ਜਾਂ ਮੁਹੱਈਆ ਜ਼ਰਾਤਾਂ ਵਿੱਚ ਕੋਈ ਬੰਦਾ ਆਪਣੀ ਮਦਦ ਆਪ ਦੇ ਤਹਿਤ ਇਕੱਲਾ ਉਹ ਗਲੀ ਬਣਾਉਣਾ ਚਾਹੇ ਤਾਂ ਤਾਂ ਵੀ ਬਣਾ ਸਕਦੇ। ਮੈਂ ਕਹਿੰਦਾ ਪੂਰੇ ਪਿੰਡ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਲੈਣ ਦੇ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਭਾਈ ਰਿਜ਼ਵਾਨ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਕਰਨਾਣੇ ਵਿੱਚ ਇੱਕ ਸੈਲੈਬ੍ਰਿਟੀ ਬਣ ਗਏ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਬਣ ਗਿਆ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜਾ ਵੱਡਾ ਉਹਨਾਂ ਨੇ ਕੰਮ ਕੀਤਾ। ਅਤੇ ਜਿਸ ਵਕਤ ਤੁਸੀਂ ਨੇਕੀ ਦਾ ਕੰਮ ਕਰਦੇ ਹੋ ਤਾਂ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਇੱਜ਼ਤ ਦਿੰਦਾ। ਅਤੇ ਮੈਂ ਸਾਰੇ ਪਿੰਡ ਅੱਗੇ ਜਿਤਨੇ ਵੀ ਮੈਨੂੰ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਸਾਰਿਆਂ ਅੱਗੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਾਂ ਦਾ ਕਿ ਇਸ ਵੀਡੀਓ ਨੂੰ ਜਿਸ ਹੱਦ ਤੱਕ ਹੋ ਸਕੇ ਸ਼ੇਅਰ ਕਰੋ, ਅਤੇ ਇਹ ਪੈਗਾਮ ਇੱਕ ਦੂਜੇ ਤੱਕ ਪਹੁੰਚਾਓ ਤਾਂ ਕਿ ਇਹ ਜਿਹੜਾ ਕਰਨਾਣੇ ਦਾ ਮਸਲਾ ਹੈ ਹੱਲ ਹੋ ਸਕੇ। ਇਸ ਉਮੀਦ ਨਾਲ, ਇਸ ਆਸ ਨਾਲ ਅਤੇ ਇਸ ਦੁਆ ਨਾਲ ਮੈਂ ਵੀਡੀਓ ਖਤਮ ਕਰਾਂਦਾ ਕਿ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸਾਡੇ ਪਿੰਡ ਦੇ ਦੂਜੇ ਮਸਲੇ ਹੱਲ ਹੋਏ ਨੇ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹ ਵੀ ਮਸਲਾ ਸਾਡਾ ਹੱਲ ਆਵੇਗਾ। ਅਤੇ ਇਸ ਵੀਡੀਓ ਨਾਲ ਮੈਨੂੰ ਦੇਵੋ ਇਜਾਜ਼ਤ, ਆਪਣਾ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ। ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼। ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।